بس ہوارا سنگت نوشتکار سرباز وفا ای منی تی اولی دیدارت کہ تو میں سوجش کتگا تو میں دیمات کہے تھے درو تو دراباتی چپت چاہی وارت ما دیم پوتی سفر رہا دگ بوتی میں سفر سک دراج کشت وما روان تھی میں سفر گاڑی سرا ہفت ساعت گیش سفرت ای راہا من تو درستی نہیں تھی ترا سنگت استاد نور نامہ توار کنگائے تھا ہمیں وڑا سفر برجاہت گو سنگتاں گپ پترانت کندگو مسکرائیت من ہروادا کہ چم چسکتاں او ترا چارت تئی لنٹانی سرا لامکی بچکندی گندگ بوانت او سفر جنزانت وادی ماوتی منزلہ سر بوتی شپ ساعت 10-11 بود سفر ہمارا ساک جندو پن کتگت سنگتا نان آورت من نان وارت او دیوان برجاہت کہ سنگتی منی نام گپتو توار کت وپا من گوشت جی سنگت آئیے منا جستی کو تو من آئیے پسو دا تو رندہ جس کو سنگت ای کجام وپائیں سنگتا گوشت کہ ای سرباز وپائیں تو بچکندے تو منا جس کو ای سنگت راست گوشی من ترا پا بچکندے گوشت ہاو راست گوشید من سرباز وپاؤں تو پا مہروانی گالواریا گوشت بے بخش سنگت من تی نام اشکتگ بلے منترا ندیستگ پمشکا منترا نزانتگ من در رائن تو گوشت نا سنگت چوش بھی مردم گندگا چہ درستی و راستی بیت چہ دو پد معلم اکی دومی زانی ہمیشہ پا دان 2 بجا من یاد کت او کندت او پدا وپتے وادی کہ من صوبے سرا چہ وابا پادت کان تو ساری آگئے تھے منی تی دیوان پدا برجا بود در روچ ساعت 1 بجا سنگت صبارگے نان آورتن وما نان وارت میں لہتے سنگت سفر دیمات میں ہم روگے تیاری بود تو پا بچکندے گوشت وپا منی تی دیوان آسر نہ بودتا شما دیری روگا سر گپتگی من گوشت استاد بیاگو میں نمگا روئیں تو کندے تو گوشت من شما نمگا علم کایا بلے مرچی من ادا کار ہست یک کو درو چپد من شما نمگا علم کایا تو تی دستو نشانہ من بوش کہ منترا در گپ بکنا منترا سنگتی نام گوشت او ترا جس کت توی سنگت جندہ ہوشی جاہا زانے تو کندگی جا تو گوشت ہاو اڑے ای سنگتا من شر زانا ای منی جگری دوستی منترا ہمیں گوشت تو اشیے کر رہا منی نام بگر ای ترا علم منی جاہا سرکن اگان 10 گٹ بھی من علم فونی کن او تی حالا دن من وط کائن تی کر رہا منی یو آئی نیاد انگت سرجم نات کے سنگتا من توار کت بیا اولاک تیارن وتی سپرا سر گریں من ترا چارے تو گوشت استاد موکلن کہ من بروان تی پسو ہمیں بود شرن دست نگرا بس ہوارا سنگت گڑا ماوتی اولاکاں سوار بوتے و دیم پا سفرا راہ گپتے تو اوشتا آتے گتے روگے ساتھ تو تی ہر دکی دست چھس کتگتان تو پر رخصتی شانگا لگتے او ہمیں گوشگائے تے بروت پاکی پروردگار باہوٹ تو دعا کنگائے تے ماوتی سفرہ جنزانتی من شاماوتی جاہا سر بوتا دروچ وست من ہما سنگتار فون سر حال وال کت وادی منتی جس کت استاد نور حالام بدے بارے نیت کا سنگت پسا ہمیں بود یار من صحیح نہ ہوں تو حالام بدے استاد زنا نزدیک آگے سوچی ہست من گوشت ہو یار من استاد ہو رت کگی آئیے راہ سنگتی کر رہا داشتگ گشتگی من دروچا پدکایا منا مرچی دروچ بیت انگت تی کر رہا سر نہیں سنگتا در رائن تو گشت نا یار انگت منی کر رہا سر نہیں بلکہ نوکی کیت پوشی بس تی ودار برجاہت او ہمیں وڑا روچ روان تھا کہ یک ہفتہ کی گوست نہ تو درا بوتے و نہ تی حالیت من پدا سنگتارا فون کو تو جس کے
یار تو استاد نور حال آمدے آئیا کندے تو وشت اے مرتا ننگا گاریں مانو سنگتا ٹیٹ کندے اتئی بڈا کپتے پدا سنگتا گوشت نا یار من تو مبتائی غریبے مردے بڈا کپتگی بلے من یک سنگتی یار جسکت سنگتا گوشت استاد نور ضروری کاری کپتگ شتگ دکھنی مگیا من گوشت خیر خیر ما سلامت بھی اللہم دوچار کپی سنگتا گوشت جی ہو اول وشی و سلامتی مردم زندگ بھی گندگ اللہم بیت ہمیں وڑا ایکوڑا ہی امروز روز روانے تا وہ دیما جون زانت من صوبے سرچ وابا پادت کان او دیم شوشت و تی گوان کو پچ کو تو کلو ہاں چارگائے تا او پدا اسٹیٹسانی چارگا دل گوش بوتا کہ یک سنگتی اسٹیٹس کتگا اوف گلستان میں بہاروں کا قضا ہو جانا ہائے رستے میں ہی یاروں کا جدا ہو جانا گوئیں لفظانی وانگا منی زبانا ہمیں درت اوف یار یہ کے بوتواریں من گو ہمیں گپا ہوار سنگتار فونی جت جوس کت حالم بدے تو ناہیریں اسٹیٹسی کتگ زنکے شہید ہوتگ سنگتا گوشت ہو یار عشقنگا زامرانا جنگی بوتگ او سے سنگتے شہید بوگے حالن بلے نام پکا نان زانک بوگا نائن من گوشتگن ترا حال رست منا سرپد بکنے گو سنگتا گوشت شر من رخصت کت دمانی اپد سنگتا منی سرا سے لاشے عکس دیم داد من چارت بلے تی لاشے عکس درست نہ کت من پدا سنگتا را فون کت او گوشت حال کن ای سنگت کے کین سنگتا گوشت یک سنگتی استاد نورن آدوئیں سنگت چاکر جان و آسمی بلوچن گوئیں حبر عشقنگا من ہما ترانگا کپتا چتو موکل کنگے وعدہ تو ہمیں گوشت دست نہ گرا بس ہواراں سنگت تئی گندگے ودا رنگت منی دلا ور جائیں کہ اللہم دوچار کپی استاد نور من وعدے لفظاں نوشتہ کنگا منی خیالا تو منی چمانی دیما اوشتو کے او منترا گوشکاں ہواراں سنگت